تو اب میں نظم کے لیے دعوت سخن دے رہا ہوں صاحبزادہ صفی الرحمن کو کہ وہ تشریف لائیں، اور جناب محترم حافظ عمران صاحب سے گزارش ہے کہ وہ اسٹیج پر تشریف لے آئیں۔ میرے آقا دیاں صفتاں پیا کردہ زمانہ ہے، میرے آقا دیاں صفتاں پیا کردہ زمانہ ہے، سب سوہنے تو سوہنا حسنین دا نانا ہے، رب قسم اٹھائیاں نے، رب قسم اٹھائیاں نے، وچ قرآن دیائیاں نے، چہرہ میرے مدنی دا، چہرہ میرے آقا دا، جویں حسن خزانہ ہے۔ کہہ دو سبحان اللہ۔ میرے آقا دیاں صفتاں پیا کردہ زمانہ ہے، کیوں آکھا میں چن ورگا، کیوں آکھا میں چن ورگا، جان دا زمانہ ہے، میرے آقا دے چہرے دا چن وی دیوانہ ہے، میرے آقا دے چہرے دا چن خود بھی دیوانہ ہے، سب سوہنے تو سوہنا حسنین دا نانا ہے، اساں دل وچ ایک نو وسا لیا، سونا پیر اساں مدنی بنا لیا، اساں دل وچ ایک نو وسا لیا، سونا پیر اساں مدنی بنا لیا، سونا پیر اساں مدنی بنا لیا، تو کی جانے آقا دی کڈی اونچی شان، تو کی جانے آقا دی کڈی اونچی شان، صفتاں کردہ خود رب رحمان، سات فلکاں تے سونے نو بلا لیا، سات فلکاں تے سونے نو بلا لیا، سونا پیر اساں مدنی بنا لیا، اساں دل وچ ایک نو وسا لیا، سونا پیر اساں مدنی بنا لیا، سونا پیر اساں مدنی بنا لیا، اور توجہ کرنا بلال بھی مرید ہویا، سونے جگاں دے پیر دا، بلال بھی مرید ہویا، سونے جگاں دے پیر دا، چھڈیا نی کلمہ ہویا ظلم اخیر دا، چھڈیا نی کلمہ ہویا ظلم اخیر دا، بل دے کولیاں تے، بل دے کولیاں تے خود نو لٹا لیا، سونا پیر اساں مدنی بنا لیا، سونا پیر اساں مدنی بنا لیا،
बेलिया कुरान दिया महफिलां सजाया कर, बेलिया कुरान दिया महफिलां सजाया कर, दिन रात आका ते दरूद पुजाया कर, कर रहनगियां सदा खुशहालियां, रब भेज अल्लाह जिंदा रब भेजदा दरूद दियां डालियां, सोना मुखड़ा ते जुल्फां ने कालियां, रब भेजदा दरूद दियां डालियां। शान मकाम दिना ते चंद शार रूह मक्के रहंदी ए दिल रहंदा है मदीने विच, रूह मक्के रहंदी ए दिल रहंदा है मदीने विच, इस लई ते रहिंदियां ने, इस लई ते रहिंदियां ने ठंडा मेरे सीने विच, रूह मक्के रहंदी ए दिल रहंदा है मदीने विच। हाजी जदों जांदे ने रोग जिहा पड़दा, हाजी जदों जांदे ने रोग जिहा पड़दा, सानू भी बुला ले अल्लाह बड़ा दिल करदा, सानू भी बुला ले अल्लाह बड़ा दिल करदा। होवे मंजूरी साडी, होवे मंजूरी साडी इस ही महीने विच, रूह मक्के रहंदी ए, कह दो आमीन, कह रूह मक्के रहंदी ए दिल रहंदा है मदीने विच।